يستقبلنا بالمحبة. بابا، والله غير صحبتي. Les produits تاعنا، تاعنا هنا. حتى حاجة bizarre، شرفتني، زادتني حماس. معنويات بزاف. سكينة نهبك تاكل، تاكل. Didine, c'est Didine. C'est Sarah. إن شاء الله.